يقول به شخص دايم وين ما سارت اخطاه، موعود في ذنب الخطا والإدانة، يدله وضحكاته تغطي محياه، وبداخله حزن يزلزل كيانه، يكتم معاناته وينسى عطاياه، وإذا جلس تجلس همومه وزانه، وده يفضفض لأقرب الناس بلواه، لكن بعض الناس ما هم تكانه، وحلمه كبير وبعض مما تمناه يشوف روحه يوم ما هي مدانه. هذا أنا ومسلم الأمر لله، يا رب لا توصل حدود المهانة، يا رب عبدك راح ليلة مناجاة، حتى بوصوله ما تعدى مكانه، إلى متى وأنا رهين المحاتاه، عي الفرح يهدي علي الميانة، أسوقها سوق المشاكيل للجاه، من باب معاشة نفوس جبانة، وأطيح من حظي وعاود بلياه حكاية الفارس وكبوة حصانه، مولود من رحم العنا والمعاناة، قانع بأن الوقت ما به ضمانه، أستقبل العالم وبورد المداراه، وتدرون وش يطلع جزاي؟ الخيانة، ويا الخيانة ويلاه، يا حظ لو شوي ويلاه، أقصر من النجمة وفوق الطمانة، ولا بمن هو لا فزع جاء من أقصاه، شخص يصونك وانخذ السر صانه، شخص ما يبغي من محاصيل دنياه غير ونعم وفلان قد مكانه، ولا انت يلي غرك اسمك وطرياه، صدتك عن شخص هقابك لعانه، ويا صاحبي يا طيب الذكر والجاه، يا من كسبت الطيب ثقل ورزانه، ادري اتصالك ما هو للضحك معناه، القلب غايب واتصالك عشانه، عندي خبر ما ودك بيوم فرقاه، وهو بعد وده يجي للامانه، لكن زمانه عذبه حيل وعياه خله، واذا تسأل عن القلب عانه عانه ما بين الشعر ومعاشر الآه، وما بين نكبات الزمن وامتحانه، الوقت يا ابن الناس عقبك تولاه، وما كل صده تعتبرها خيانه.